سوهانٚ کنجدی. جغلان سلام، به پیجٚ آشپزی آزی رشتی خوش بمویید. بیشیم با هم ایتأ سوهانٚ کنجدی شب عیدی چأکونیم. ایتأ لیوان کنجد تابه جا به مدت 5-6 دقیقه قشنگ تفتیم تا طلایی ببه، مغز هله بهش اضافه کنیم. به ا مرحله که برسه، بشقابٚ جا دوکونیم تا خنک به. همون تابه جا ایتأ لیوان شکر دانه ریز اضافه کنیم. اجازه دیم تا آب به. ایتأ زرورق یا سینی چرب کنید، آماده بنید. شکر نباید قاشق بزنید. تابه‌ی قشنگ با ا حرکات انجام بدید تا شکر قشنگ کاراملی ببه. دقت بکنید که شکر به دیواره‌های تابه نزنید. به ا مرحله که برسه دورگیری بکنید تا قشنگ شکر کاراملی ببه. 30 تا 40 گرم کره بهش اضافه کنید تا قشنگ شکر کاراملی امرأ مخلوط ببه و به خورد همدیگر بشید. وقتی قشنگ شکر و کره آب بوستد، کنجده که بو داده بوکوده بیم، در ا مرحله به کارامل اضافه کنیم. چون کنجد سرده بوسته، اولش یه ذره سفته، یه ذره ده دما بخوره، شله به. به ا مرحله که برسه، سوهانه یا سینی درون یا هر چیزی که چرب بوکودید، اونٚ رو فوکونید. آرام آرام پهنه کنید. تنید در ا مرحله ازش یا پودر نارگیل یا اینکه پودر بادام یا خلال پسته یا پودر گردو، هر چیزی که دوست دارید با اون تزئین بکنید. با ایتأ چاقو یا کاردک سوهانه تا زمانی که خیلی خنک نوسته برش بزنید به هر شکلی که دوست دارید. 45 دقیقه تا 1 ساعت در دمای محیط اجازه بدید تا ان سوهان خوره بیگیره. بعداً تنید ا تکه‌های مثلثی از هم جدا بکنید. امیدوارم که شما هم چأکونید و از خوردنش لذت ببرید. جغلان سابسکرایب شمره یاد نشه، مره ساب بکنید، لایک و کامنت بکنید تا می بقیه ویدیوان شمره نشان داده ببه. انم از امی سوهان کنجدی شب عیدی. شیمی جان بلا می سر.